السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، اجعل الحزن إذا شئت سهلا. اللهم افتح علينا بخير واختم بخير واجعل عاقبة أمورنا بخير. إن شاء الله نستمر في قراءة الكتاب العربية بين يديك، القسم الثاني، الوحدة الثالثة، الحياة الزوجية، جرامر ليسون، المذكر والمؤنث. المذكر والمؤنث. This lesson is very important in Arabic language because in everything we have feminine and masculine. المذكر masculine، المؤنث feminine. المذكر والمؤنث. الاسم قسم، الاسم قسمان. Noun two part، قسم قسمان. Part قسم، part and part قسمان، مثنى. الاسم قسمان. The noun is two part، مذكر ومؤنث. مذكر ومؤنث. Masculine and feminine. الاسم المذكر masculine noun هو ما دل على الذكر من إنسان أو حيوان أو غير ذلك. Masculine noun it's indicate to the masculine person or animals or anything. الاسم المؤنث feminine noun هو ما دل على الأنثى من إنسان وحيوان أو حيوان أو غير ذلك. Feminine noun indicate to the feminine person or feminine animals or anything. من علامات التأنيث. This is one from the signs that we know this is feminine noun. التاء المربوطة closed تاء. If we see this in any noun, this noun is feminine noun. Maybe we have noun for person, for a masculine person, their noun end with ta marbuta, like Talha, Ubaida. This noun, the noun, it's feminine noun, but this noun for masculine person. Talha, many Sahaba from our Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam, Sahaba, they has the Talha, Ubaida, and so. But the noun is feminine noun. This is one from this sign. So, al-ismu qisman. The noun two parts, masculine and feminine. Here we have some nouns, مذكر, masculine, مؤنث, feminine. رجل, رجل, man, a man, رجل, a man, masculine. امرأة, امرأة, a woman, مؤنث, feminine. زوج, زوج, a husband, مذكر. زوجة, والتاء مربوطة, زوج, زوجة, with the closed تاء, a wife, a husband, a wife. طويل, adjective, طويل, a tall, for masculine, tall person, masculine person, طويل, or something long, طويل, tall, طويل, or long, for thing. طويلة. رجل طويل. امرأة طويلة. A tall man and a tall woman. We cannot say امرأة طويل or رجل طويلة. No. The masculine noun has adjective like it. الصفة تتبع الموصوف. The adjective follow the noun before it.
رجل ماسكولا طويل ماسكولا، امرأة فيمينان طويلة فيمينان، زوجة فيمينان طويلة، زوجة طويلة. أتول وايف أنسو. كثير a lot of، كثيرة فيمينان a lot of. وقت وقت time ماسكولان الوقت the time الوقت a time. رحلة a trip or a travel رحلة، رحلة فيمينان with close time. هاتف هاتف the phone الهاتف the phone هاتف هاتف this noun form from هتف هتف shout يصرخ ينادي call هتف هاتف اسم آلة for the machine we say هاتف رياضة also feminine noun قلم masculine قراءة feminine قلم a pen قراءة reading the reading or a reading masculine بيت a house بيت masculine مدرسة a school feminine طبيب a doctor masculine doctor طبيبة a feminine doctor طبيب طبيبة so some noun we just put تاء مربوطة become feminine feminine noun هاتف هاتفة we cannot say هاتفة or قلمة or بيت بيت تاء مبسوطة open تاء this is masculine رجل امرأة زوج زوجة طويل طويلة كثير كثيرة وقت رحلة هاتف رياضة قلم قراءة بيت مدرسة طبيب طبيبة we have here nouns مذكر and مؤنث if سيارة masculine we put it here if it feminine we put it under مؤنث سيارة we have close ta so directly مؤنث feminine سيارة سيارة a car حافلة a bus a big car حافلة سيارة small one like taxi like a car حافلة a bus or something like that حافلة also feminine صديق صديق a friend masculine Here we can say صديقة صديقة صديق صديقة صديق ماسكولان صديقة فيمينان بارد بارد cool thing cold thing or cool thing بارد ماء بارد a cool water or a cold water ماء بارد بارد also if it's has the noun before it feminine we can say باردة بارد باردة مشكلة a problem مشكلة it has close ta We cannot say مشكل مشكلة مشكلة it's feminine always or سيار سيارة no but these masculine nouns صديق بارد we can say put close ta in the end صديقة باردة but with مشكلة حافلة سيارة we cannot delete the ta until we make مذكر masculine no if the noun has close ta This noun like this. We cannot delete ta to make masculine noun. But if we has a masculine noun, we can put with most of them a close ta until we make a feminine adjective or a feminine noun. صديق, friend, masculine, صديقة, feminine. بارد also, شراب بارد, a cold drink. We can say باردة. ليلة باردة a cold night and so that مشكلة a problem سمين
فات رجل سمين a fat man, we can say امرأة سمينة also. سمين سمينة زي رأيت إيه. سمين masculine, سمينة feminine. قديمة feminine, old. قديم masculine. سمين fat, قديم old. قديم قديمة, سمين سمينة. ضغط a pressure, it's a masculine noun. ضغطة, we cannot say ضغطة. مشغول, رجل مشغول. A busy man, we can say امرأة مشغولة. A busy woman, مشغولة مستاء مربوطة. جميلة, جميلة beautiful. قصة جميلة, a beautiful story. وردة جميلة, a beautiful flower, and so جميلة. قريبة masculine, قريبة close. الطاولة قريبة مني. The table is closed to me. قريبة, or I am close to the table. أنا قريب من الطاولة. The table قريبة, الطاولة قريبة. The table is closed. قريبة. مرتفع high, جبل مرتفع. A high mountain, مرتفع masculine. We can say مرتفعة. بناية مرتفعة. A high building. دواء masculine. Here we cannot say دواءة. دواء masculine. دواء medicine. نحيفة slim or thin. نحيفة. امرأة نحيفة. A thin woman or a slim woman. رجل, we delete the نحيف نحيفة. We can say that. نحيف نحيفة. سيارة حافلة. صديق بارد. مشكلة سمين سمينة. قديمة قديم. ضغط مشغول. جميل قريبة. مرتفع دواء نحيفة. Now we have two adjectives. سعيد سعيدة, نحيف نحيفة. We put the right one in the space. رحلة, رحلة feminine. رحلة, we have close the feminine now. We put سعيد or سعيدة. A good journey or a happy journey. Oh kids, يا أولاد. رحلة سعيدة يا أولاد. A good journey. Or kids or children. رحلة سعيدة. Why سعيدة؟ سعيدة adjective. We have feminine noun. The adjective follow it with the feminine. هذا رجل. رجل أمان. Masculine. We have نحيف نحيفة. نحيفة for feminine. We cannot say that. We say هذا رجل نحيف. This is a thin man. رجل نحيف. هذه بنت طيبة. طيب طيبة. A good girl. This is a good girl. بنت طيبة. بنت masculine طيبة also. عفوا, بنت feminine طيبة also with it feminine. هذه بنت طيبة. This is a good girl. فحصني هذا. فحصني هذا. هذا اسم إشارة. Demonstrative article for masculine. هذا, we have هذا and هذه. هذه وهذا. هذا for masculine. فحصني هذا الطبيب or الطبيبة. فحصني هذا الطبيب. This doctor examine me or check me or something like that. هذا, فحصني هذا الطبيب. الطبيب masculine. هذا masculine. على المائدة طعام. طعام على المائدة طعام. On the table food. كثير or كثيرة. طعام كثير. طعام كثير. Masculine noun, masculine adjective. على المائدة طعام كثير, not كثيرة, because طعام masculine noun.
on the table a lot of food or yes, a lot of food. على المائدة طعام كثير. Five. هذه فكرة. This is idea. فكرة. فكرة. We have a close ta, so it's feminine. Oh, we have also هذه. هذه indicate to the feminine. هذا masculine. هذه feminine. هذه معلمة. This is a teacher. If she was a woman. هذه feminine. هذه معلمة. This is the teacher. هذا معلم. This is the teacher. If he was a masculine. هذه فكرة. This is an idea. طيب or طيبة. This is a good idea. فكرة. Close ta طيبة with close ta feminine. في البيت. البيت. Masculine noun. في البيت. باب جميل. باب جميلة. Or غرفة جميلة. البيت masculine. But we have here adjective جميلة. في البيت. In the house. There is. غرفة جميلة. Or باب جميل. باب door. Masculine. غرفة. A room. Feminine. So we say. في البيت. غرفة جميلة. In the house, there is a beautiful room. A beautiful room. غرفة ما feminine. The adjective is ma feminine, so it's need a noun feminine. A feminine noun. في البيت غرفة جميلة. In the house, there is a beautiful room. غرفة. قضينا واحدة. واحدة close to feminine. يوما or ليلة. يوما masculine, ليلة feminine. So قضينا ليلة واحدة. قضينا ليلة واحدة. We spent just one night. ليلة night واحدة one. هذا مصيف. هذا مصيف. جميل or جميلة. We choose جميل. هذا masculine, مصيف, masculine, جميل. هذا مصيف جميل. This is a beautiful resort. هذا مصيف جميل. This is a beautiful resort. صليت في مسجد. I prayed in mosque. في مسجد. قريب or قريبة. في مسجد. مسجد. Mosque, masculine noun. So it's need masculine adjective. صليت في مسجد قريب. I prayed in a closed masjid, closed mosque. So this is about how we choose the masculine or feminine. If we say هذا, we choose masculine. We know some nouns, masculine, feminine. We put the adjective with it. In end of the book, we have some base about فهم المسموع. Understanding what we hear. But we don't have this now, no problem. You can see it in the book. And practice that. We have a new text. The title is هل تحدث مشكلات بين الزوجين؟ الزوج husband, الزوجة wife, الزوجين the couple.
husband and wife, two person. الزوجين, the couple. هل تحدث مشكلات بين الزوجين؟ Are there problems between the husband and wife or the couples or the couple? هل تحدث مشكلات بين الزوجين؟ Are there problems between couples? تهيئة, prefer. فكر في الإجابة عن الأسئلة التالية. Think about this question. هل تحدث مشكلات بين الزوجين؟ العنوان نفسه, the same thing. Are there problems between the wife and the husband? لماذا تحدث المشكلات بين الزوجين؟ Why? لماذا تحدث المشكلات بين الزوجين؟ Between the couple, why the problems happened, تحدث or happen in the present. من عليه حل مشكلات البيت والأسرة؟ من عليه حل مشكلات البيت والأسرة ولماذا؟ Who has to solve حل solve. Who has to solve مشكلات البيت والأسرة, the house or the family problems. Who has to solve family problems? Why? ولماذا? And why? متى يقع الطلاق بين الزوجين؟ When there were divorce between the couple. متى يقع الطلاق, الطلاق divorce. في الحياة الزوجية خير كثير للزوج وللزوجة وللأولاد. في الحياة الزوجية خير كثير للزوج وللزوجة والأولاد. ومع ذلك تظهر أحيانا بعض المشكلات في حياة الزوجين. علينا أن نعرف هذه الحقيقة قبل الزواج. نعم، قد تحدث خلافات بين الزوجين، وليست هذه هي المشكلة، وإنما المشكلة أن نعجز عن حل تلك المشكلات. This is the first part from the lesson. في الحياة الزوجية, in the marriage life, خير كثير. A lot of goodness, خير. For the husband and for the wife and for the children. في الحياة الزوجية خير كثير. كثير للزوج وللزوجة والأولاد. In the marriage life, there are a lot of goodness. For the wife and the husband and the wife and for the children. ومع ذلك, instead of that, تظهر there appear أحيانا sometimes بعض المشكلات some problems في حياة الزوجين in the life of the couple. ومع ذلك تظهر أحيانا بعض المشكلات في حياة الزوجين. ومع ذلك, in front of that, there appears sometimes some problems between the couple. علينا أن نعرف هذه الحقيقة قبل الزواج. علينا, we must know, أن نعرف, we must know this truth, هذه الحقيقة, الحقيقة, the truth, we must know this truth before قبل الزواج, before we get married, قبل الزواج. نعم, yes, قد تحدث خلافات بين الزوجين. Maybe
there will be some problems between the couple. وليست هذه المشكلة. And this thing isn't the problem. وليست هذه المشكلة. And الخلافات and this thing وليست هذه هي المشكلة. And isn't it the problem. But the problem وإنما المشكلة أن نعجز عن حل تلك المشكلة. The problem is to be to unable to solve these problems عن حل تلك المشكلات. في الحياة الزوجية خير كثير للزوج وللزوجة وللأولاد. ومع ذلك تظهر أحيانا بعض المشكلات في حياة الزوجين. علينا أن نعرف هذه الحقيقة قبل الزواج. نعم، قد تحدث خلافات بين الزوجين، وليست هذه هي المشكلة، وإنما المشكلة أن نعجز. نعجز opposite of نستطيع. نستطيع we can، نعجز we can't. وإنما المشكلة أن نعجز عن حل تلك المشكلات. يعتقد كثير من الشباب أن الحياة الزوجية بلا مشكلات، فإذا قابلوا مشكلة ثاروا وفكروا في الطلاق. وعلى الشباب أن يعرفوا أن الحياة الزوجية رحلة طويلة، وأن السبيل إلى النجاح في الحياة الزوجية هو الحوار. Yes. يعتقد كثير من الشباب a lot of youth الشباب youth young شاب young شاب singular الشباب plural noun a lot of youth they think يعتقد كثير من الشباب أن الحياة الزوجية the marriage life without problems. A lot of youth, they think that is الحياة الزوجية, the marriage life without a problem, بلا مشكلات. فإذا قابلوا مشكلة ثاروا. If they face any problem, ثاروا like make a noise, make a revolt, like something like that. ثاروا. فإذا قابلوا مشكلة ثاروا. If they meet any problem or if they face any problem, make a revolt or make a row, make a noisy. وفكروا في الطلاق and think in the divorce. يعتقد كثير من الشباب أن الحياة الزوجية بلا مشكلات، فإذا قابلوا مشكلة ثاروا وفكروا في الطلاق. A lot of youth people, they think that is a marriage life without a problem. If they meet any problems, make a noise, make a row, and think in divorce. على الشباب أن يعرفوا أن الحياة الزوجية رحلة طويلة. The youth people, they must to know على الشباب أن يعرفوا. The youth people, they must to know that الحياة الزوجية, الحياة الزوجية, the marriage life, it is a big, a long journey. Long, طويلة, رحلة, journey. A long journey. على الشباب أن يعرفوا
أن الحياة الزوجية رحلة طويلة. The youth people must know that is the marriage life is a long journey. وأن السبيل إلى النجاح في الحياة الزوجية هو الحوار. And the only way to success in the marriage life that is in الحوار. On conversation or in a dialogue. هو الحوار. وأن السبيل إلى النجاح. And the way to the successful. النجاح. In the marriage life that is with the dialogue or the conversation. الحوار. يعتقد كثير من الشباب أن الحياة الزوجية بلا مشكلات. فإذا قابلوا مشكلة ثاروا وفكروا في الطلاق. على الشباب أن يعرفوا أن الحياة الزوجية رحلة طويلة وأن السبيل إلى النجاح في الحياة الزوجية هو الحوار. لماذا تحدث مشكلات بين الزوجين من وقت لآخر؟ يعود السبب إلى وجود اختلافات كثيرة بين شخصية الرجل وشخصية المرأة، وتظهر هذه الاختلافات بعد مرحلة الطفولة وتزيد في مرحلة الشباب. فالرجل يحب أشياء لا تحبها المرأة، والمرأة تحب أشياء لا يحبها الرجل. لماذا تحدث مشكلات بين الزوجين من وقت لآخر؟ Why the problems happened between the couple from time to time. من وقت لآخر. From time to time. Why these problems happened. يعود السبب إلى وجود اختلافات كثيرة بين شخصية الرجل وشخصية المرأة. That's depend or the reason of that. يعود السبب. السبب the reason. The reason of that return because there are اختلافات كثيرة. A different things between شخصية الرجل character of the man وشخصية المرأة and the character of the woman. يعود السبب إلى وجود اختلافات كثيرة because there are many different between the character of the man and the character of the woman. وتظهر هذه الاختلافات these different appeared بعد مرحلة الطفولة after the childhood. وتزيد في مرحلة الشباب and these different increase in the youth. مرحلة الشباب. مرحلة stage or time or something like that. مرحلة الطفولة childhood. مرحلة الشباب the youth. فالرجل زمان loves thing that doesn't the woman like it. فالرجل يحب أشياء لا تحبها المرأة. زمان likes thing that doesn't the woman like it. والمرأة تحب أشياء لا يحبها الرجل. And the woman likes things that doesn't the man like it. لماذا تحدث مشكلات بين الزوجين من وقت لآخر؟ يعود السبب إلى وجود اختلافات كثيرة بين شخصية الرجل. شخصية character. شخصية الرجل وشخصية المرأة. وتظهر هذه الاختلافات بعد مرحلة الطفولة وتزيد في مرحلة الشباب. فالرجل
يحب أشياء لا تحبها المرأة والمرأة تحب أشياء لا يحبها الرجل. وعندما تظهر المشكلات في الحياة الزوجية يأخذ الزوجان في الشكوى، يشكو الزوج فيقول زوجتي لا تستمع إلي وتتكلم مع صديقاتها في الهاتف كثيرا، وتذهب إلى السوق كثيرا، وتشتري أشياء لا نحتاج إليها. وتشكو الزوجة فتقول زوجي يتكلم طول الوقت في السياسة والرياضة ويقضي وقتا طويلا خارج البيت، وعندما يكون في البيت يقضي الوقت في قراءة الصحف والمجلات أو مع الحاسوب. وعندما تظهر المشكلات في الحياة الزوجية When the problems appear in the marriage life عندما تظهر المشكلات في الحياة الزوجية يأخذ الزوجان في الشكوى. Yes. يأخذ الزوجان في الشكوى. The couple make complain. يشتكي شكوى. They complain. يأخذ take but we cannot translate it. يأخذ it's take. يأخذ الزوجان في الشكوى. The wife and the husband started to complain. When عندما تظهر المشكلات في الحياة الزوجية. When the problems appear in the life marriage, the couple started to complain. يشكو الزوج فيقول the wife complained say and say زوجتي لا تستمع إلي my wife doesn't listen to me زوجتي my wife لا تستمع إلي doesn't hear me or doesn't listen to me وتتكلم مع صديقاتها في الهاتف كثيرا and she speaks with their friends in the phone a lot on the phone She speaks with their friends a lot. وتذهب إلى السوق كثيرا. And make shopping a lot, always. وتذهب إلى السوق كثيرا. And go to the market a lot, or go shopping a lot. وتشتري أشياء لا نحتاج إليها. And she buys things we don't need it. لا نحتاج إليها. We don't need it. This is from the husband. يشكو الزوج فيقول زوجتي لا تستمع إلي وتتكلم مع صديقاتها في الهاتف كثيرا. My wife doesn't listen to me and talk a lot on the phone with her friends. وتذهب إلى السوق كثيرا. And she goes to the to shopping a lot وتشتري أشياء لا نحتاج إليها and she buys a lot, things that we don't need it وتشكو الزوجة فتقول and the wife complained saying زوجي يتكلم طول الوقت في السياسة والرياضة my wife always طول الوقت all the time my wife all the time is speaking in في السياسة والرياضة السياسة in the political والرياضة and sporting and all the time he speaks in political political and sporting ويقضي وقتا طويلا خارج البيت and he spent a lot of time out of the house يقضي وقتا طويلا خارج البيت. He spent a lot of time out. وعندما يكون في البيت, when he
B. In the house, يقضي الوقت في قراءة الصحف والمجلات. He spent his time reading newspapers and magazines or أو مع الحاسوب or with the computer. وعندما تظهر المشكلات في الحياة الزوجية يأخذ الزوجان في الشكوى. يشكو الزوج فيقول زوجتي لا تستمع إلي وتتكلم مع صديقاتها في الهاتف كثيرا وتذهب إلى السوق كثيرا وتشتري أشياء لا نحتاج إليها. وتشكو الزوجة فتقول زوجي يتكلم طول الوقت في السياسة والرياضة ويقضي وقتا طويلا خارج البيت، وعندما يكون في البيت يقضي الوقت في قراءة الصحف والمجلات أو مع الحاسوب. We read all the text. هل تحدث مشكلات بين الزوجين؟ في الحياة الزوجية خير كثير للزوج وللزوجة وللأولاد. ومع ذلك تظهر أحيانا بعض المشكلات في حياة الزوجين. علينا أن نعرف هذه الحقيقة قبل الزواج. نعم، قد تحدث خلافات بين الزوجين، وليست هذه هي المشكلة، وإنما المشكلة أن نعجز عن حل تلك المشكلات. يعتقد كثير من الشباب أن الحياة الزوجية بلا مشكلات، فإذا قابلوا مشكلة ثاروا وفكروا في الطلاق. على الشباب أن يعرفوا أن الحياة الزوجية رحلة طويلة، وأن السبيل إلى النجاح في الحياة الزوجية هو الحوار. لماذا تحدث مشكلات بين الزوجين من وقت لآخر؟ يعود السبب إلى وجود اختلافات كثيرة بين شخصية الرجل وشخصية المرأة، وتظهر هذه الاختلافات بعد مرحلة الطفولة وتزيد في مرحلة الشباب. فالرجل يحب أشياء لا تحبها المرأة، والمرأة تحب أشياء لا يحبها الرجل. وعندما تظهر المشكلات في الحياة الزوجية يأخذ الزوجان في الشكوى. يشكو الزوج فيقول زوجتي لا تستمع إلي وتتكلم مع صديقاتها في الهاتف كثيرا وتذهب إلى السوق كثيرا وتشتري أشياء لا نحتاج إليها. وتشكو الزوجة فتقول زوجي يتكلم طول الوقت في السياسة والرياضة ويقضي وقتا طويلا خارج البيت، وعندما يكون في البيت يقضي الوقت في قراءة الصحف والمجلات أو مع الحاسوب. In this text, we will talk about المذكر والمؤنث. الحياة مؤنث. الزوجية مؤنث. بلوستا فيمينان. خير ماسكولان. هذا خير. خير ماسكولان. كثير also ماسكولان. حياة علينا أن نعرف. الحقيقة فيمينان نون. We have closed that. الحقيقة or الحقيقة. الزواج ماسكولان. المشكلة فيمينان. الشباب ماسكولان. الشباب.
الطلاق في ماسكولين الطلاق. السبيل ماسكولين. النجاح ماسكولين. الحياة في منان الزوج. الحوار ماسكولين. وقت هذا وقت ماسكولين. شخصية شخصية أو شخصية فيمينان بلوستا شخصية كاركتر. الرجل ماسكولان. المرأة فيمينان شخصية فيمينان. مرحلة بلوستا فيمينان. الطفولة فيمينان. الشباب we talk about it ماسكولان. الهاتف ماسكولان. السوق ماسكولان. السياسة فيمينان. الرياضة فيمينان. الصحف plural noun. صحيفة singular we say صحيفة. A newspaper. الصحف plural. صحيفة فيمينان. المجلات also plural noun singular مجلة with close to مجلة singular مجلات plural in singular also it's فيمينان مجلة. الحاسوب ماسكولان. Inshallah, we will stop here. Inshallah, I will put this text in Telegram group. نسأل الله سبحانه وتعالى لنا ولكم التوفيق. Also today, we don't have Quran Karim lesson because Sheikh Adib in a travel. Inshallah, maybe tomorrow we will continue in Quran Karim if Sheikh Adib come, inshallah. نسأل الله سبحانه وتعالى لنا ولكم التوفيق. إلى حضرة النبي صلى الله عليه وسلم وإلى أهله وأصحابه الكرام وأهل بيته الأطهار وإلى أم المجتهدين الماضين والعلماء العاملين والأولياء الصالحين وإلى مشايخنا في الطريقة النقشبندية العليا. قدس الله تعالى أرواحهم الزكية ونور الله تعالى أطرحتهم مباركة وعاد الله عليهم بركاتهم وفيضاتهم دائما وأبدا. This night is عاشوراء night. It's a holy night. Inshallah, prayer and dua in this night. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.